السلام علیکم۔ یار، میں تاں کݙوکݨا کالاں تے لڳا پیا، ہݨ ݙیویں آ چا۔ اچھا، بݨے پئے۔ چلو، بات نہیں، میں آنا پیا نہیں۔ یار، تیݙے توں 2 منٹ حوصلہ نہیں تھی نا، اذان جو ملدی پئی تے وچے کال چائی کھڑی ہئی۔ یار، جݨے میݙے کولوں چائے 4 مہینے پہلے قرضہ، کالاں کر کر رڄا پیاں، اللہ اللہ کر کے اوندی پہلی کال آئی ہے، میں کہا اٹینڈ کراں، پیساں توں اوکھا ہم ٻہوں۔ یار، پیسے تیݙی اذان نالوں زیادہ اہم ہن؟ یار، ٻہوں سارا قرضہ چائی تاں آئی نا چار۔ قرضہ کتنا آیا؟ 2000 روپیہ آئی۔ 2000 روپیہ آئی، تیں 2000 روپے دے پچھے اذان دے وچ تیں کال چائی کھڑی۔ اللہ دا بندہ، تیکوں نہیں پتہ پئی اذان جس وقت ملدی پئی ہووے تاں اذان دا بندے کوں جواب ݙیوݨا چاہیدا ہے، بجائے ایندے کہ دنیا داری دے بندہ کم چھیڑی رکھے۔ کال ٻہوں زیادہ اہم ہئی تیݙی، کال تاں اڳے پچھے چوی سڳدی ہئی۔ کتنے کو گھنٹہ لڳ ونڄے اذان تے؟ 2 منٹ بعد اذان تاں مک نہ ونڄے۔ یار، پیساں دی کمی دی وجہ توں اتنا پریشان ہم کہ میکوں نہیں سمجھ لڳی، نال اذان ملدی پئی ہے۔ یار، جیلے رب دے احکامات کوں تساں چھوڑ کے تے دنیا داری دے کماں کوں اہمیت ݙیسو، ہک تاں تہاکوں اللہ پاک سب توں پہلے پریشانیاں تے ٹینشناں ݙیسی۔ اگر تساں نماز روزے دا خیال رکھو ہا، اذاناں دی اہمیت دا تہاکوں پتہ ہووے ہا، چنڳے کماں دا اگر مثال خیال رکھو ہا تاں اللہ پاک اے تہاݙے توں پریشانیاں تے ٹینشناں چا گھنے ہا۔ کہیں نہ کہیں جا تے کوئی نہ کوئی تماشا ہووے، سنگر آیا ہویا ہووے، قطرہ تہاݙے کناں تے آواز ونڄے، تساں اتھے ونڄ کے تے انجے بڑی توجہ دے نال سݨسو۔ لیکن اے تہاکوں اذاناں سݨائی نن ݙیندیاں۔ ہݨ انجے کراں، آ ݙوہائیں ول ونڄاں، نماز وی پڑھاں تے رب کوں یاد کراں۔